جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے پاکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ناظرین، میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ اور جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں تہاڈے واسطے خوبصورت پروگرام گھن کے آندے سے، سیاسی، سماجی، شاعر، دانشور اور اپنے سرائیکی وسیب دے خوبصورت لوگاں دے نال اساں تہاڈی گال بات کرویندے سے۔ پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور اج ساڈے نال جھوک دے رنگ پروگرام دے جناب ساڈے سرائیکی خطے دا او پھل جنہیں تھوڑے جیہے عرصے دے وچ اپنی مہک پوری دنیا دے وچ پھیلا دتی ہے، پوری دنیا تک اوندی مہک محسوس تھئی ہے۔ خوبصورت لکھن والی شخصیت، خوبصورت شاعر، الفاظاں دا خوبصورت چناؤ کرن والی شخصیت طارق جاوید صاحب ساڈے نال موجود ہن جناب۔ اساں سب توں پہلے تاں طارق جاوید صاحب دے تھورائت سے، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ انہاں نے اپنے قیمتی وقت وچوں ساکوں ٹائم دتا اور اج جھوک دی زینت بنن اور انہاں نال گفتگو دا سلسلہ وی جاری و ساری رہسی۔ انہاں نال گال بات وی کریسوں، انہاں کول سنسوں خوبصورت شعر وی۔ لیکن ناظرین، میں تہاکوں دسیندا ونجاں کہ پروگرام کوں پورے کوں دیکھسو تاں تہاکوں سمجھ آسی کہ ساڈی گفتگو کیسی تھئی ہے اور انہاں دا جیہڑا شاعری دا سفر ہے، او ایویں نکلا ہے جیویں بارش ڈھاندی ہے زمین تے ہک بلبلہ نکلدا ہے تے او ول کافی دیر تک کھڑا رہندا ہے۔ اور ایویں ہی طارق جاوید صاحب نے شاعری دے وچ ایویں کجھ ہی لمحے، تھوڑے جیہے عرصے دے وچ ایویں نکھار پیدا کیتا اور پوری دنیا دے دلاں دے وچ جگہ بنائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ طارق بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ جی الحمدللہ، تسی سناؤ سارا؟ جی اللہ دا کرم، شکر تے الحمدللہ سائیں۔ طارق بھائی، اساں ہک دفعہ ول تہاڈے تھورائت سے، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپنے قیمتی وقت دے وچوں جھوک کوں قابل سمجھا اور ٹائم دتا۔ مولا تہانوں سلامت رکھے رضوان بھائی، تہاڈی محبتاں ہن، تساں بڑی محبت نال دعوت دتی اور میں قبول کیتی۔ مولا تہانوں آباد رکھے۔ طارق بھائی، سب توں پہلے کیونکہ تساں اہل بیت دے حوالے دے نال وی بڑا سارا کلام لکھا، نعتاں وی لکھیاں، اردو شاعری وی کیتی، سرائیکی، پنجابی، ایہہ تمام گالھیں تہاڈے نال تھیندی رہسن، لیکن سب توں پہلے ساڈے ناظرین کوں محمد و آل محمد دا کیہڑا ذکر سنویندے پئے وے؟ میں دو تن شعر ہن پئے اردو دے، میں او پیش کرینا۔ او اے کہ بے شک شعور و آگہی کا سلسلہ حسین۔ واہ واہ۔ بے شک شعور و آگہی کا سلسلہ حسین، لیکن بشر کی سوچ سے ہے ماورا حسین۔ کیا بات ہے۔ بنتے رہے خدا و نبی اس جہان میں۔ اچھا۔ بنتے رہے خدا و نبی اس جہان میں، لیکن بنا نہیں ہے کوئی دوسرا حسین۔ ہائے ہائے، کیا بات ہے، سبحان اللہ۔ لیکن بنا نہیں ہے کوئی دوسرا حسین۔ ایہہ دو شعر ہن جیہڑے میں تہانوں کیا بات ہے جی، بہت خوبصورت۔ پروگرام دا آغاز دے وچ ساکوں انہاں نے پاک امام حسین علیہ السلام دے حوالے دے نال تھوڑا جیہا خوبصورت ذکر سنوایا۔ طارق بھائی، شاعری دا شوق تہاکوں کیویں لگا؟ یکدم تہاڈا اک چینج، کیونکہ تساں کافی سارے ایز اے رائٹر وی کم کیتا، شوبز دے نال بڑے عرصے توں تساں اٹیچ رہے وے، لیکن ہک یکدم ہک جیہڑی او نکھار، او الفاظاں دا، بعض اوقات تے اساں کوئی تہاڈے شعر سندے سے تاں محسوس وی نہیں کر سکدا کہ طارق بھائی دا کلام ہوسی۔ اصل وچ او شوق تاں بچپن توں ہائی بھئی شاعری دا، لیکن وچ کوئی معاملات ایسے آ گئے، تہاکوں پتہ ہے گھریلو معاملات ہوندے ہن، وچ شاعری چھوڑ دتی تقریباً 3-4 سال۔ لیکن وت ہک دم جیہڑا نا، اے دوست ہن پئے، بہنوئی وی ہن اور ہم زلف وی ہن، رانا نومی، انہاں نے شوق پیدا کیتا۔ انہاں آکھیا، یار، تیرے اندر ہک شاعر موجود ہے، توں محنت کر، شعر آکھ، انشاءاللہ اللہ پاک عزت دیسی۔ میں مسلسل وت اس بعد شعر آکھنے شروع کر دتے ہن۔ اور اس توں بعد دا جیہڑا سلسلہ ہے، او تہاڈے سامنے۔ لیکن ابتدا جیہڑی ہائی، او میں پڑھدا ہمی اپنا عمران سیریز۔ تساں عمران سیریز اگر پڑھیا تاں جاندے ہوسو۔ ٹائیگر، جولی اور جی، جی۔ جیہڑا نا او پڑھدے ہاسے۔ اتھوں شوق ہائی بھئی ایہہ بہوں زیادہ پڑھنا ہے۔ وت ڈائجسٹ پڑھنا شروع کر دتا۔ ایندے توں بعد جیہڑا ہے او سلسلہ اخبار والا او پڑھدے ہاسے۔ ول رسالے اچ شعر پڑھدے ہاسے اساں بھئی شعر ہن۔ ہک ڈینہہ میں سوچیا، یار، ایہہ شعر جیہڑے ہن، ایہہ میں آپ وی کیوں نہیں لکھ سکدا؟ مینوں وی لکھنے چاہیدے ہن۔ او میں ایویں ٹٹے بھجے الفاظ جیہڑے ہن، او کٹھے کرنے شروع کر دتے۔ کبیر والے دے اک بڑے معروف اور سینئر شاعر ہن پئے، منیر راہی صاحب۔ میں انہاں دے کول گیا، میں انہاں نوں آکھیا جی، سر میں خود شعر لکھن تے تساں ایندی اصلاح تے کر ڈیو۔ انہاں ول مینوں آکھیا، انہاں آکھیا بھئی باقاعدہ جیہڑا نا اک رسم ہوندی ہے بھئی استادی شاگردی والی، او تس اگر شاگردی وچ آونا چاہنا ہے تاں وت جیہڑا نا میں اصلاح کریساں، اگر شاگردی وچ کوئی نہ آسیں تاں وت ایز اے دوست میں تیری رہنمائی تاں کر ڈیساں، لیکن استادی شاگردی والا جیہڑا سلسلہ ہے، او اک باقاعدہ ہوندا ہے، رسم ہے پئی۔ میں وت باقاعدہ انہاں دی شاگردی وچ آیا۔ انہاں ول 2 سال میرے کولوں صرف شعر سنے۔ واہ، واہ، واہ۔ شعر انہاں، میں شعر لکھ کے گھن ونجاں، او آکھن کوئی نہ، توں سامنے بہہ کے اتھاں میکوں شعر سنا۔ شعر پڑھنا ہی جیہڑا نا فن ہوندے، پہلے اے سکھ تاں سہی بھئی شعر پڑھنا کیویں۔ میں 2 سال کتاب گھن ونجاں، انہاں کوں شعر سناواں۔ اوں توں بعد ونج کے 2 سالاں توں بعد انہاں میکوں آکھیا بھئی اے ہن توں شعر جیہڑے نا اپنے میکوں ڈے۔ انہاں ول اصلاح کیتی، ول میں سلسلہ شروع کیتا شعر پڑھن دا، اور آہستہ آہستہ جیہڑا نا ہن جیہڑی مطلب جیہڑا مقام ہے او دوست وی جاندن۔ طارق بھائی، یکدم تساں سٹارٹ کیتا اردو توں۔ جی، جی۔ مطلب، ذکر اہل بیت وی تساں اردو دے وچ لکھا، باقی شاعری، دنیاوی شاعری وی تساں اردو دے وچ لکھی۔ ایندی کیا خاص ریزن ہے کہ تساں اردو توں سٹارٹ کیتا ہے؟ تساں اپنی ماں بولی سرائیکی توں وی کر سکدے ہاوے، مطلب، یا تساں کتنی اک زبان دے وچ اپنی شاعری لکھی؟ میں اصل وچ اردو اس پاروں شروع کیتا بھئی میکوں ہک تاں اوں ٹائم آسان لگا۔ ول جنہاں لوگاں چ میں اٹھدا بہندا ہامی، میں قرآن پاک پڑھیا سادات گھر دے وچ۔ اچھا، انہاں لوگاں دا جیہڑا رجحان ہے، او اردو زبان جیہڑی ہے، انہاں دے گھر دی آئی۔ مینوں ایہہ بہتر لگا کہ میں اردو وچ ہی شعر آکھاں۔ اور میرے گھر دے وچ وی زیادہ تر جیہڑا ہے نا، او اردو ہی بولی ویندی ہے، بھاویں اساں مطلب سرائیکی ہاسے۔ تے اردو وچ مینوں بہتر لگا، میں کہ میں اپنا جیہڑا اظہار ہے، او اردو وچ باآسانی طریقے نال پہنچا سکدا۔ طارق بھائی، تھوڑے جیہے عرصے دے وچ ایں ٹائم ماشاءاللہ پاکستان کیا، پاکستان توں باہر وی کافی سارے جگہ تے تہاڈا کلام پڑھا ویندا ہے۔ ہک وسیب زادہ ہون دی حیثیت نال، ہک سرائیکی ہون دی حیثیت نال تساں کیسا محسوس کریندے وے؟ میکوں ناز ہے، میں سرائیکی ہاں۔ میں شرم کدی وی محسوس نہیں کیتی، بلکہ میں اگر چاہندا تاں میں اردو وچ گالھ مہاڑ کر سکدا ہامی، لیکن میں سرائیکی وچ اس پاروں کریندا پیاں بھئی میرے مطلب جیہڑے میکوں نہیں جاندے، اردو میکوں سمجھدے ہن بھئی میں اک اردو بولن والا، انہاں کوں پتہ لگے کہ میں سرائیکی ہاں۔ طارق بھائی، انسان دی نا کوئی نہ کوئی ریزن ہوندی ہے، ہک چوائس ہوندی ہے، اور جیہڑی چوائس دی وی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ شاعری تہاڈی ذاتی طور تے چوائس آئی یا مطلب تساں کہیں شخص توں متاثر تھئے؟ او یعنی ذاتی تاں کوئی نہ شاعری کہ میں مطلب شاعر بناں، یا چوائس ہوندی اک بندے دی۔ ذاتی میں مطلب مینوں شوق ہے کہ میں کرکٹ سٹارٹ کیتی ہے، میں اک اچھا کرکٹر ہوواں، سپورٹس مین۔ شاعری والے پاسے بس سمجھ نہیں آئی، شاید شاعر اندر موجود آئی، او میکوں سامنے گھن کے آ گئی۔ شاعری اک کوئی نہیں میرے۔ یعنی ہن تہاڈے جیہڑا اندر دا شاعر ہے، بلکہ شیر ہے، ببر شیر ہے، او باہر نکل آئے؟ میں تے سمجھدا کہ میکوں اجن مصرع لکھنا وی نہیں آندا۔ میں ٹٹے پھٹے الفاظ جوڑ گھننا تے لوگ اے سمجھدن بھئی شعر ہے اچھا۔ باقی اے سائیاں دا کرم ہے پیا کہ او سائیں مینوں عزت دتی ہوئی ہے۔ مہربانی ہے بس سائیاں دی۔ میں دا گفتگو دا سلسلہ وی ایویں جاری و ساری رہسی تے سارے ناظرین کوں وی مٹھا مٹھا نال نال کلام، کیونکہ اساں تھوڑے جیہے وقت دے وچ زیادہ گفتگو وی کرنی ہے اور لوگوں کو کجھ نہ کجھ سناونا وی ہے۔ جیویں تساں آکھسو میں اردو غزل پیش کر دینا کہ مقام، پہلے نعت تک سنے نا۔ مقام نور پہ جس نور کا ظہور ہوا۔ اچھا۔ مقام نور پہ جس نور کا ظہور ہوا، سبب اسی کے خدا کا ہمیں شعور ہوا۔ کیا بات ہے، واہ واہ۔ مقام نور پہ جس نور کا ظہور ہوا، سبب اسی کے خدا کا ہمیں شعور ہوا۔ رہے گا دور یقیناً خدا کی رحمت سے، رہے گا دور یقیناً خدا کی رحمت سے، در رسول سے جو آدمی بھی دور ہوا۔ کیا بات ہے، واہ واہ۔ درِ رسول سے جو آدمی بھی دور ہوا۔ درِ رسول توں اگر انسان دور ہووے تے میرے خیال ہے باقی تے انسان دے پلے کجھ رہندا ہی نہیں، کجھ بچدا ہی نہیں، کیونکہ او او در ہے جتھوں تہاکوں دنیا دے وچ، دنیا اور آخرت واسطے جو کجھ منگنا ہے، او درِ رسول توں ملدا ہے۔ اور ایہہ توں وڈا کوئی در کائنی۔ تے ہن دنیا داری دے حوالے دے نال سب توں پہلا کیہڑا ایسا تہاڈا شعر ہے جیہڑا مقبول ہویا، جیندی وجہ توں تہاکوں شہرت ملی؟ میرا اک شعر ہے جیہڑا بہت زیادہ، مطلب، لوگاں تک پہنچیا وی ہے اور بہت زیادہ او فیس بک تے شیئر وی تھیا ہے۔ اے کہ حالتِ ہجر میں جب سانس اکھڑتی تھی میری، حالتِ ہجر میں جب سانس اکھڑتی تھی میری، خود پہ دم سورہ یاسین کیا کرتا تھا۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ خود پہ دم سورۃ یاسین کیا کرتا تھا۔ کیا بات ہے۔ اج کل ہک ماں دے حوالے دے نال اکثر میں سندا رہنا، بلکہ میری خواہش وی ہوندی ہے کہ میں اوکوں یاد کراں، تو تہاڈا بڑا اچھا ہک شعر جیہڑا ہے ماں دے حوالے دے نال پڑھا ویندے۔ جی جی، او شعر وی بس لوگاں دی محبت ہے کہ او پسند کریندے نے۔ او ہے کہ میں تے رب دا ناں لکھیا ہے۔ میں تے رب دا ناں لکھیا ہے۔ میں تے رب دا ناں لکھیا ہے، لوکی کہندے ماں لکھیا ہے۔ واہ واہ۔ میں تے رب دا ناں لکھیا ہے، لوکی کہندے ماں لکھیا ہے۔ ماں دا دوجا روپ وی میں آں، رب نے آکھیا تاں لکھیا ہے۔ لکھیا ہے۔ طارق بھائی، تساں ذاتی طور تے پاکستان دی کیہڑی ایسی شخصیت توں متاثر ہوے جیکوں تساں سمجھدے وے کہ کاش اے میں ہوواں ہا؟ اچھا، میں ایہہ سوال تہاڈا جیہڑا نا، میں سمجھدا کہ میں کدی نہیں آکھاں کہ میں ہوواں۔ جیہڑا بندہ اپنی پہچان آپ نہیں بنا سکدا نا، او ول کاپی کرن دی کوشش کریندا ہے۔ میری ذاتی رائے ہے کہ جو کجھ میں آپ ہاں، او میری پہچان ہووے، میں او آپ ہوواں۔ شاعراں دے وچوں کیہڑی ایسی شخصیت ہے جیکوں تساں اکثر پڑھدے رہندے ہو؟ میں، بہت سارے شاعر ہن پئے سینئر شعراء جنہاں نوں بڑے شوق نال پڑھنا، جنہاں وچ عباس تابش ہے، قمر رضا شہزاد ہے، عمار یاسر مگسی ہن پئے، ساڈے کبیر والے تے بڑے اچھے شاعر۔ میں چاہساں کہ جیہڑے تہاڈے پسندیدہ شخصیات ہن، انہاں دے نام وی دسیندے ونجو تے ہک چھوٹا چھوٹا انہاں دا کوئی کلام وی ساڈے ناظرین کوں ڈیڈیکیٹ کریندے ونجو، تاکہ انہاں دے ناں دے نال جیہڑا انہاں دا شعر پڑھسو تے لوگاں کوں پتہ لگ ویسی کہ فلاں شخص دا ذکر تھیندا۔ جی، میں تہاکوں عباس تابش صاحب دا ماں دے حوالے نال ہک شعر ہے انہاں دا، بڑا مشہور شعر ہے۔ ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش۔ اوئے ہوئے ہوئے۔ ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش، میں نے ایک بار کہا تھا مجھے ڈر لگتا ہے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ عباس تابش صاحب دا شعر ہے۔ قمر رضا شہزاد صاحب ہن، ساڈے کبیر والے دے سینئر شاعر ہن۔ انہاں دا ہک شعر ہے کہ محبت تیرا میرا مسئلہ ہے۔ محبت تیرا میرا محبت تیرا میرا مسئلہ ہے، زمانے کو شریک کار مت کر۔ واہ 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 واہ، کیا بات۔ اور عمار یاسر صاحب ہن ساڈے کبیر والے دے، میرے بڑے بھائی وی ہن، او بڑے خوبصورت شاعر ہن۔ انہاں دا بڑا شعر جیہڑا ہے نا، او بڑا مقبول ہویا ہی بھائی کہ آپ جس بات پہ اترائے ہوئے پھرتے ہیں۔ آپ جس بات پہ اترائے ہوئے پھرتے ہیں۔ آپ جس بات پہ اترائے ہوئے پھرتے ہیں، ہم فقیروں میں اسے عیب گنا جاتا ہے۔ ہائے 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 ہائے، ہم فقیروں میں اسے عیب گنا جاتا ہے۔ ہاں، ایہہ ہن عمار یاسر مگسی صاحب۔ اس توں علاوہ میں کافی سارے شعراء ہن جنہاں کوں پڑھیا پیا، بہت سارے، مطلب سینئر وی، جونیئر وی۔ ہن اج کل میں جیہڑا نا نثر پڑھدا پیاں۔ نثر دے وچ جیہڑا ہے او اپنا انہاں دی ہن پئے، علی اکبر ناطق صاحب ہن، انہاں دی نو لکھی کوٹھی بڑا معروف ناول ہے پیا، اج کل او پڑھ رہے ہاں۔ شاعری میں اج طارق بھائی، میں چار توں پنج لوگاں دا ناں گھنساں، انہاں دا ہک ہک کلام تساں پڑھسو۔ اساں سب توں پہلے سرائیکی وسیب دا بڑا خوبصورت شاعر ہے شاکر شجاع آبادی۔ ہاں، شاکر صاحب دا مینوں مطلب جیہڑا پسندیدہ کلام ہے پیا، انہاں دے دو تن شعر مینوں بڑے اچھے لگدے نے، جیہڑے میں کئی جگہ سنائے وی ہن پئے۔ او ہے پیا کہ فکر دا سجھ ابھردا ہے، ہاں ہاں، سچیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندے شام تھی ویندی۔ سکون اج کل خیالاں وچ گولیندے شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بھکھ توں سمدے نہیں۔ جنہاں دے کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ میڈا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ڈے۔ ہائے ہائے ہائے۔ میڈا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ڈے، جو پوری شام دی روٹی کریندیاں شام تھی ویندی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں شاکر بھکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ میں شاکر بھکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات ہے میڈی، چلیندیاں شام تھی ویندی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ قلم خیرات ہے میڈی، چلیندیاں شام تھی ویندی۔ تے او خواجہ صاحب نے بڑا خوبصورت لکھیا ہے کہ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں۔ ہاں۔ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں، اے نہ سمجھیں کہ میڈی منزل کوں زمانے لگسن۔ تے ناظرین، کوئی وی کم انسان شروع کر ڈیوے، سٹارٹ کر ڈیوے، اوندا سفر شروع کر ڈیوے تے اوندی منزل بڑی قریب ہوندی ہے۔ تے طارق صاحب، ہن میں چاہساں کہ ساڈے ملک دا بڑا وڈا شاعر ہے علامہ اقبال صاحب دا اگر کوئی شعر یاد ہووے تاں۔ اچھا، علامہ صاحب نوں پڑھیا تے ہے میں، لیکن انہاں دا مینوں جیہڑا نا ہکو شعر یاد رہیا اتفاقاً جیہڑا نا، او ہے کہ چلو، اگر یاد آ گیا تے ول اساں سن گھنسوں۔ انشاءاللہ، ضرور، ضرور۔ بابا بلھے شاہ سرکار دا کوئی شعر؟ بابا جی ہوراں نوں وی پڑھیا ہے، لیکن اتفاقاً جیہڑا نا انہاں دے وی کوئی چند شعر، بس او اتفاقاً بندے کوں۔ ہاں۔ اچھا، میاں محمد صاحب نے وی بڑا سارا کلام لکھیا۔ انہاں دے کلام وی جیہڑے نے، میں تہاکوں شاید کجھ دیر پہلے جیہڑی ساڈی نشست آہی، انہیں سنیندا بیٹھا وی۔ تے ہن او وی کلام جیہڑے نا، او وی سکپ۔ چلو، تساں اپنا کوئی کلام ساکوں سنواؤ جناب۔ شکر ہے بھئی، او میرے کوں اپنے شاید یاد رہ ونجن۔ میں تہاکوں او کلام جیہڑا او مٹی دے حوالے نال اگے ڈسکس کریندا پیاں۔ اکھاں ساویں جی ویکھ تماشا مٹی دا۔ ہائے ہائے، اکھاں ساویں ویکھ تماشا مٹی۔ اکھاں ساویں ویکھ تماشا مٹی دا۔ میتھوں دکھ نہیں جریا جاندا مٹی دا۔ اچھا۔ اندر والی اکھ نے ویکھیا جنت اے۔ اندر والی اکھ نے ویکھیا جنت اے، باہر دی اکھ نوں گھر اے لگدا مٹی دا۔ واہ واہ۔ کملیا، او تے تیرے گھر دا چانن سی۔ کملیا، او تے تیرے گھر دا چانن سی، جس نوں توں پیا آہنا ایں دیوا مٹی دا۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ کملیا، او تے تیرے گھر دا چانن سی، جس نوں توں پیا آہنا ایں دیوا مٹی دا۔ ایس لئی تینوں اپنا آپ وی دسدا نہیں۔ ایس لئی تینوں اپنا آپ وی دسدا نہیں، اکھاں وچ توں پایا اے سرمہ مٹی دا۔ مٹی دا، واہ واہ واہ۔ پنڈ غرور دی موڈھے لدی ویکھیا میں۔ پنڈ غرور دی موڈھے لدی ویکھیا میں، مٹی اتے نچدا پتلا مٹی دا۔ ہائے ہائے ہائے۔ طارق بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ پنج کلام تساں اپنے گن کے ساڈے ناظرین کوں سنویسو، اور اوں توں پہلے ایہہ دسیسو کہ تہاڈے ایں ٹائم تک کلام پوری دنیا دے وچ نامور لوگاں دے وچوں کیہڑے کیہڑے شخص نے پڑھیا؟ مطلب کوٹ تاں کئی جگہ کیتے گئے ہن۔ اونج میرے انڈیا دے وچ دو تے ہن پئے، کولکتہ وچ جاوید نسیم، انہاں ریڈیو تے میرے بہت ساریاں غزلاں، نظماں جیہڑیاں ہن، او پڑھیاں ہن۔ اور جھنگ دے ہک ہن پئے، غزل گائک ہن پئے، مرزا محمد علی فرخ، انہاں غزل گائی ہے۔ اس توں علاوہ جیہڑا ہے، بہت سارے سٹیج آرٹسٹ ہن، انہاں میرے جیہڑا نا شعر جیہڑے ہن او پڑھے ہن۔ اس توں علاوہ مطلب ایہہ تاں میرے تک پہنچن تاں مینوں پتہ ہے، باقی پتہ نہیں کناں لوگاں پڑھے ہوون۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ یکدم اتنا وڈا نام مل ونجنا، یکدم پوری دنیا دے اتے تساں ڈسکس تھیون لگ ونجو، اوں ٹائم انسان کوں کیسا فیل تھیندا؟ انسان ہک بندہ کجھ وی نہ ہووے تے او یکدم ایویں خوشبو دی طرح پھیل ونجے۔ ہاں، ایہہ سائیاں دا کرم ہوندا ہے۔ میں سمجھدا کہ پاکاں دا کرم ہے، انہاں مہربانی کیتی ہے کہ چار لوگ میرے کوں وی جانن لگ گئے ہن۔ اور کوئی وی بندہ ہے، انسانی فطرت ہے پئی، اگر اوندا ناں کوئی چار بندے جانن لگ گئے تاں خوشی تاں محسوس تھیندی ہے۔ طارق بھائی، ایہہ دسیسو، شاعری انسان شہرت پاون واسطے کریندا ہے یا اپنے آپ کوں باقی رکھن دی خاطر کریندا ہے؟ ہاں، اصل وچ میں تہانوں دسیا نا، ایہہ وی دو ترے جیہڑیاں نا او ہن۔ کجھ دوست ہن پئے جیہڑے شعر آہدن شہرت واسطے، کجھ لوگ اپنی اندر دی تسکین واسطے شعر آہدن، تے کجھ لوگ ہن جیہڑے آہدن کہ یار اساں باقی رہ ونجوں۔ ایہہ ہن تہاڈے تے ڈیپینڈ کردا ہے بھئی تساں کیہڑی شے نوں چنیا۔ تساں انہاں تریہاں دے وچوں کیہڑی ایسی چیز ہے جیکوں چنے؟ میں تے سمجھدا میں ہجے تک کجھ وی نہیں چنیا، منزل خدا جانے کیہڑی ہوسی، لیکن ایہہ کہ میں چاہندا کہ میں اگر شمار کیتا ونجاں تاں میں اچھے شاعراں شمار کیتا ونجاں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے ہن ساڈے ناظرین کوں پنج کلام گن کے، کیونکہ ساڈے پروگرام دا ویلا وی بالکل ایویں نیڑے نیڑے بھجدا ویندا ہے، تے میں چاہساں کہ ساڈے ناظرین کوں پنج کلام ایویں سوہنے سوہنے، سلیکشن تہاڈی۔ اچھا، میں تہاکوں ہن، جیویں تساں حکم کریسو، لیکن میں فرد فرد شعر تہاکوں جیہڑے ہن نا پنج، جی۔ او سنوینا، جی۔ بلکہ ترے شعر فرد سنوینا چا۔ جی۔ تے ہک سرائیکی زادہ ہوون دے ناطے ہک سرائیکی غزل وی پیش کریساں۔ بالکل، بالکل۔ ہک میرا شعر ہے کہ جینا پڑے گا تجھ کو جہانِ خراب میں۔ جینا پڑے گا تجھ کو جہانِ خراب میں۔ جینا پڑے گا تجھ کو جہانِ خراب میں، اپنے لیے نہیں تو کسی اور کے لیے۔ ہائے ہائے ہائے، اچھا۔ اور ایک شعر ہے کہ بشر کی موت کا اب غم کسی بشر کو نہیں۔ بشر کی موت کا۔ بشر کی موت کا اب غم کسی بشر کو نہیں، پتہ چلا ہے پرندوں کی نوحہ خوانی سے۔ ہائے ہائے۔ اور ایک ماں دے حوالے نال شعر ہے کہ طارق، رشک فرشتے کرنے لگتے ہیں۔ واہ واہ۔ طارق، رشک فرشتے کرنے لگتے ہیں، جب بھی ماں کے پیر دبایا کرتا ہوں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ اور میں او سرائیکی غزل تہاکوں پیش کرینا کہ دلاسا خود کوں ڈیندا رہ گیا ہم۔ دلاسا خود کوں ڈیندا رہ گیا ہم۔ دلاسا خود کوں ڈیندا رہ گیا ہم۔ چھلے ہوئے پھٹ چھلیندا رہ گیا ہم۔ واہ واہ۔ ٹرا ہم گول وچ ہک ڈینہہ میں تیڈے۔ ٹرا ہم گول وچ ہک ڈینہہ میں تیڈے، پچھے خود کوں گلیندا رہ گیا ہم۔ محبت وچ جگر ڈکلیج ویندن، محبت وچ جگر ڈکلیج ویندن، تیکوں کتنا رکیندا رہ گیا ہم۔ محبت وچ جگر ڈکلیج ویندن، تیکوں کتنا رکیندا رہ گیا ہم۔ تیڈی یاداں دا ڈیوا بال کے میں، تیڈی یاداں دا ڈیوا بال کے میں، ڈکھے دل کوں ڈکھیندا رہ گیا ہم۔ گزر گئی ادھ حیاتی تاں خبر تھئی۔ گزر گئی ادھ حیاتی تاں خبر تھئی، میں ایویں سر جھکیندا رہ گیا ہم۔ واہ، واہ، واہ۔ دلاسا خود کوں ڈیندا رہ گیا ہم، چھلے ہوئے پھٹ چھلیندا رہ گیا ہم۔ کیا بات ہے، بہت خوب۔ دلاسا خود کوں ڈیندا رہ گیا ہم۔ تے کہیں نے بڑا خوب لکھیا ہے کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ، بانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ کیا بات۔ طارق بھائی، صوبہ سرائیکستان بننا چاہیدا ہے؟ جی بالکل بننا چاہیدا ہے۔ کیا فائدہ ہوسی؟ بہوں سارے فائدے ہن پئے، بہوں سارے فائدے ہن اور ایکوں بننا چاہیدا ہے۔ مطلب میں ایں حق وچ ہاں۔ اچھا۔ کہ بننا چاہیدا ہے۔ اگر صوبہ سرائیکستان بن ویندا تے کجھ ڈو چار فائدے ساڈے ناظرین کوں دسو جیہڑے ساڈے واسطے ہوسن۔ سب توں پہلے تاں ایہہ ہے کہ جیویں بلوچستان ہے، سندھیاں واسطے سندھ ہے پیا، پنجاب ہے۔ پنجاب ہے پیا، پنجابیاں واسطے۔ سانوں سرائیکی نوں پہچان ساڈے سرائیکستان توں ملسی۔ اوویں وی الحمدللہ ساڈا جیہڑا سرائیکی ہے، او پورے پاکستان وچ پہچان ہے اوکوں، لیکن ہک صوبے دی صورت جیہڑی ہے، او پہچان ملنا بہت ضروری ہے۔ ایں ٹائم 9 کروڑ دی، 8.5، 8-9 کروڑ دی آبادی ہے صرف سرائیکی قوم دی، جی، جی۔ پورے پاکستان دے وچ، یعنی پاکستان دی سب توں وڈی قوم ہے۔ ہاں جی، ہاں جی۔ طارق بھائی، ہک بڑا ہٹ کے سوال ہے، اگر تہاکوں وزیر اعلیٰ بنایا ونجے تے تساں کیہڑا کم سب توں پہلے کریسو؟ اچھا، پہلی تے گل ایہہ ہے کہ بننا مشکل ہے۔ دوجی گل، اگر مینوں بناونا وی چاہون تاں میں کوئی نہ بن سکدا، کیونکہ میں سیاست توں دور رہنا۔ مثال ہے، اگر ہک لمحے واسطے سوچو کہ تساں وزیر اعلیٰ بن گئے وے اور تساں سب توں پہلے کیہڑا کم کریسو؟ اگر میں فرض کرو بن وینا تاں ول میں صوبہ سرائیکستان جیہڑا ہے، اوکوں جیہڑا نا، او اپروول ڈے ڈیساں بھئی ایہہ بننا چاہیدا ہے۔ ویری گڈ، بہت شکریہ، بہت مہربانی۔ طارق بھائی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اور ماشاءاللہ تساں تھوڑے جیہے عرصے دے وچ ایویں جیویں اک خوشبو پھیلدی ہے، خوشبو دی طرح پورے پاکستان دے وچ، بلکہ پاکستان توں باہر تساں ایویں پھیل گئے وے، خاص طور تے سرائیکی وسیب دے وچ۔ تساں، آخری سوال میں ایہہ کریساں کہ تساں کیا سمجھدے وے کہ اگر تساں اپنی ماں بولی سرائیکی زبان دے وچ لکھو تے او بہتر نہیں بجائے؟ میں اصل کوشش تاں کریندا ہاں نا کہ سرائیکی وچ وی لکھاں، لیکن ایہہ وی اندر دے نظام دی گل ہوندی ہے۔ اندر اک جیہڑا شاعر موجود ہے، شاید او ہجے ایہہ گل تسلیم نہیں کر رہیا کہ میں سرائیکی وی لکھاں۔ لکھی تاں بہوں ساری ہے، ایہہ گل کوئی نہیں۔ تے لیکن اردو پہچان بنی ہے۔ اجن ٹرے ہوئے آں اردو نوں لے کے، انشاءاللہ سرائیکی مجموعہ وی گھن آسوں۔ میرا اردو مجموعہ وی انشاءاللہ اسے مہینے یا اگلے مہینے دے اینڈ جیہڑا نا، امید ہے کہ میں اوکوں گھن آواں۔ تے نال جیہڑا سرائیکی، اس توں بعد سرائیکی مجموعے دی خواہش ہے کہ کتاب تہاڈی حال تک مطلب آئی کائنی؟ نہیں، کوئی نہیں آئی ہے، انشاءاللہ تیاری اچ ہاں، بہوں جلدی آ ویسی۔ پاکاں جیلے کرم کیتا، ضرور جلدی آ ویسی انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک تہاکوں کامیابیاں دیوے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اور طارق بھائی، آخر دے وچ ساڈے جھوک ٹی وی دیکھن والے ناظرین، پروگرام جھوک دے رنگ اور جتنے وی ساڈے پیار کرن والے، تہاڈے پیار کرن والے وی ڈھیر سارے ساڈا ایں ٹائم پروگرام ڈیہدے بیٹھے ہوسن، انہاں کوں کیا پیغام دیسو جھوک ٹی وی دے حوالے دے نال اور باقی اپنا؟ پیغام تاں بہوں سارے ہن پئے، لیکن کیونکہ ایں ٹائم میں ملتان شہر وچ ہاں اور ملتان شہر اک اولیاء دا شہر ہے پیا، اور اتھاں لوگ بہوں سارے وسدے پئین۔ اتھاں جیہڑا کم تساں رضوان بھائی کریندے پئے وے نا، میں سمجھدا ایہہ تساں سنت اولیاء جیہڑی ہے نا، اوکوں لے کے ٹردے پئے وے۔ میں مطلب دلی طور تے خواہش کدی کدی ہوندی ہے بھئی ایہہ کم اساں وی کروں، لیکن ایہہ توفیق دا معاملہ ہوندے۔ جیندے تے توفیق ہووے، ایہہ او کم کریندا۔ تساں ایہہ جیہڑا عوامی دسترخوان جیہڑا ہے، پنجتنی دے نام توں شروع کیتا ہویا ہے، اور اساں مطلب کیونکہ پنجاں نوں منن والے ہیں، اور میرے خیال ہے پنجواں سال ہے تساں ایکوں شروع کیتے ہوئے۔ تے مولا تہانوں آباد رکھے، مولا بہوں عزتاں دیوے تہانوں اس حوالے نال، اور ایکوں لے کے ٹرے وے تساں۔ ملتان دے وچ اتنے بڑے بڑے لوگ پئین، پیسے والے، ول اوہ گل آ ویندی ہے توفیق دا معاملہ۔ ایہہ تہاڈے تے سائیاں دا کرم ہے، تساں اینوں لے کے ٹرے وے۔ مزید اللہ پاک تہاڈیاں ایہہ نسلاں وچ وی منتقل کرے کہ ایہہ بہت بڑی سنت ہے بھئی، بہت بڑا عمل ہے۔ خالی پیٹ نوں بھرنا، ایہہ میں سمجھدا کہ ہر بندے دے حصے چ نہیں آندا۔ طارق بھائی، ایندے وچ واقعی کوئی شک ہے نہیں کہ او کہیں نے بڑا خوب لکھا ہے کہ ہے زندگی کا مقصد، ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا، اپنے لیے تو سبھی جیتے ہیں۔ بس زندگی دی ہک خواہش ہائی، ہک مشن ہائی، تے کداں سوچا وی نہیں کہ اللہ رب العزت ایں مشن کوں پورا کریسی، کیونکہ میں صاف جیہی گل ہک سفید پوش شخص اور اتنا سرمایہ دار تے نہیں ہاں، لیکن الحمدللہ ثم الحمدللہ، محمد و آل محمد دا صدقہ، اللہ تے اللہ دے پیارے نبی دی نعلین دا صدقہ کہ اللہ رب العزت نے میکوں قابل کیتا اور ماشاءاللہ پچھلے 5 سالاں توں چلدا پیا ہے۔ اور تہاڈا میں شکر گزار ہاں کہ تساں ساڈے اوں مشن کوں وی نظر وچ رکھیا ہویا ہے اور اوکوں تساں ذہن وچ رکھیا ہویا ہے، تساں آئے پروگرام دے وچ۔ طارق بھائی، تساں کوئی اپنا ایں ٹائم موجودہ کوئی چینل یا کوئی اپنا کوئی یوٹیوب چینل وی بنایا ہے؟ جی ہاں، میں مطلب پہلے آندا رہیا، مطلب ویڈیوز میری بئے چینل تے۔ ول میرے کوں کہیں دوست نے آکھیا کہ یار، تساں اپنا وی چینل بناؤ۔ ہن الحمدللہ میرا چینل وی اچھا ویندا پیا، طارق جاوید آفیشل دے نام توں۔ او یوٹیوب تے موجود ہے۔ تے جیہڑے دوست مینوں اتھے سننا چاہون، میری چیزاں ویکھنا چاہندن، او میرے کوں اتھے کر سکدن، سبسکرائب وی کر سکدن، لائک شیئر وی کر سکدن۔ بہت شکریہ، بہت مہربانی طارق بھائی۔ ایں ٹائم تساں جھوک دے سٹوڈیو چ موجود بیٹھے ہوئے اور جھوک دے سٹوڈیو دے چوں لائیو پروگرام ساڈا ویندا پیا، پروگرام جھوک دے رنگ۔ اور تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی وسیب دی آواز جیہڑا کردار ادا کریندی پئی ہے، یا جھوک ٹی وی دیکھن والے ناظرین کوں آخری پیغام کیا دیونا چاہسو؟ ایہہ رضوان بھائی، گل ایہہ ہے کہ جیہڑا تساں ایہہ کم کریندے پئے ہو، ایہہ کمی آئی پئی اس اپنے سرائیکستان دے وچ، اک کمی آئی کہ سرائیکی چینل، میڈیا، ایندی بہت سارا خلا ہے، جن کوں تساں پورا کیتا وے اور بڑے اچھے طریقے نال، احسن طریقے نال چلدے پئے وے لے کے۔ اور ساڈی جتھے لوڑ پووے تہاکوں، اساں حاضر ہیں۔ ایہہ بڑا اچھا کم ہے، تساں اس کم، جھوک ٹی وی نوں جیہڑا نا لے کے ٹردے پئے ہو، اینوں جیہڑا نا چلنا چاہیدا ہے اور اچھے طریقے نال۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، آخر دے وچ میں تمام دوستاں دا شکریہ وی ادا کریساں۔ طارق جاوید صاحب، سب توں پہلے تہاڈا شکریہ ادا کریساں کہ تساں اپنے قیمتی وقت چوں ساکوں ٹائم دتا، تے جنہاں ساڈے ناظریناں نے، ساڈے ریگولر جیہڑے دیکھن والے ہن، ویور ہن، جیہڑے ساڈے پروگراماں کوں ڈیہدے ہن اور پورے پروگرام کوں ڈیہدے ہن۔ ناظرین، میں اج تہاکوں ایں پروگرام دے وچ اک بڑی خاص گل ضروری سمجھدا۔ تساں کہیں وی ویڈیو کوں واچ کریندے وے تے کوشش کیتی کرو کہ اوکوں پوری کوں ڈٹھا کرو۔ جب تک تساں پورا پروگرام یا پوری ویڈیو نہ ڈیکھسو، تہاکوں اوندا مقصد کائے نہ ہوسی سمجھ وچ کہ ایندا مقصد کیا ہے۔ تے باقی رہ گئی گل کہ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، پورے پاکستان دی آواز، بلکہ ملتان دی آواز تہاڈے واسطے خوبصورت فنکار، خوبصورت آرٹسٹ، خوبصورت دانشور، سارے سرائیکی وسیب دا جیہڑا اثاثہ ہے، ساڈی یوتھ ہے، جیویں کہ طارق جاوید صاحب بیٹھن، تے اساں تہاڈی تمام سینئر اور تمام جونیئر لوگاں دے نال تہاڈی گفتگو کرینے۔ ہر لمحے جھوک ٹی وی تہاڈے نال کھڑا ہوندا ہے۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی، اور جھوک ٹی وی ایویں خوبصورت پروگرام تہاکوں پیش کریندا رہسی۔ آخر دے وچ میں ضروری سمجھدا، او میاں صاحب دا بڑا خوبصورت اک شعر ہے کہ دنیا اتے رکھ فقیرا، دنیا اتے رکھ فقیرا ایسا بہن کھلون۔ کیا بات۔ دنیا اتے رکھ فقیرا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ تے ناظرین، اپنی لائف کوں بناؤ ایں طریقے دا، اپنی زندگی کوں ایں طریقے دا بناؤ کہ تساں نہ ہووو، تہاڈی کمی محسوس ہووے، تے تساں ہووو تے تہاڈے کولوں لوگاں کوں خوشیاں ملن، لوگاں کوں آسرا ملے، لوگاں کوں سہارا ملے۔ ایسا نہ ہووے کہ تساں نہ ہووے تے لوگ آکھن شکر تے الحمدللہ، تساں ہووو تے لوگ آکھن یار جان ہی نہیں چھڑیندا۔ اپنی زندگی کوں، اپنی زندگی نال سب توں پہلے پیار کرنا سکھو۔ جیہڑے لوگ اپنے آپ نال پیار کریندے نے، او کائنات نال پیار کریندے نے، کیونکہ زندگی بڑی خوبصورت ہے اور چند لمحے دی اک ساڈے کول امانت ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپنی ذات دے کولوں اگر کہیں کوں فائدہ نہیں ڈے سکدے تے نقصان نہ دیو۔ اپنے ارد گرد نظر مریسو، اگر کوئی یتیم ہے، کوئی بے بس ہے، کوئی لاچار ہے، کوئی بیمار ہے، تے اوندی خدمت کریسو، کیونکہ خدمت کہیں دی وی کرنا ہے زندگی کا مقصد، اوروں کے کام آنا۔ اپنے واسطے نہ جیوو۔ ایہہ کوٹھیاں، کاراں، ایہہ ارباں کھرباں روپیہ دنیا تے رہ وینے۔ تہاڈے کم او کجھ آونا ہے جیہڑا تساں مخلوق خدا دے نال پیار کر ویسو۔ اپنے نوکر، اپنے خادم رضوان حسین کوں ڈیسو اجازت۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی اور ایکوں شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو۔ اور اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تے چینل کوں ضرور تساں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، اور ساڈی کوشش ہوسی کہ اساں تہاڈے معیار تے پورے اتروں۔ اور اگر ساڈے کولوں ایں پروگرام وچ کسے قسم دی کوئی غلطی کوتاہی تھی گئی تے او وی کمنٹ چ ضرور لکھسو، تاکہ اساں نیکسٹ ٹائم اپنے پروگرام کوں اچھے طریقے نال کر سکوں۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔